الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. এটা হচ্ছে কি ঢাকাই সুর যেটা বলে আবরাহানে যেটা বলে আর কি পুরোপুরি না আসলে কিছুটা ওকে ফলো করতে হয়। দেখি তুমি বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. আউযু বিল্লাহি একটু দ্রুত। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম মানে সব ধাপের মধ্যে থাকতে হবে এটা। বলো আবার বলো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. نهلا نشاط بالغرب. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. আরো দ্রুত করতে হবে। এটার মধ্যে গলা ধরে রাখা যাবে না, ঠিক আছে? গলার আওয়াজ যতটুকু আছে সবাই তার মধ্যে করতে হবে। আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। তোমাদের ছোট নিঃশ্বাস ছোট আছে এখন। আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ঠিক আছে, গলার মধ্যে পেশা রাখতে হবে। তুমি বলো। أعوذ بالله من আওয়াজটা করবো চলো। أعوذ بالله من সবাই মধ্যে أعوذ بالله من الشيطان الرجيم এরকম বলতে হবে। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. الحمد لله